میڈیا ایکٹیو آں و کار کنگا سماجی کار یوٹیوب ءِ اور سوشل میڈیا ءِ ذریعہ، تو آہاں ما گیشیں جست کنیں۔ مئے اولی مہمان ایں فاطمہ آدم بلوچ۔ فاطمہ، وش اتکے مراگش ءَ۔ وش نام بات ئے، چون ئے تو؟ وش؟ خیر وش۔ فاطمہ وت بی ایس سی اسٹوڈنٹ ایں، بایو ٹیکنالوجی، تربت یونیورسٹی ءَ، وت ویلوگرے ہم ہستیں، سماجی کاراں ہواریں گوں۔ و اے حوالہ ہیومن رائٹس ایکٹیوسٹ ہم ہستیں گوں، آئی ایوارڈ ہم رستہ۔ تو ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرپدار، مئے دومی مہمان انت یاسمین غنی۔ یاسمین غنی، وش اتکے مراگش ءَ۔ منتوار۔ تو بہ جوڑ ئے، خیر وش ئے؟ الحمدللہ، وش سلامتی۔ یاسمین غنی وت ہم بی ایس سی اسٹوڈنٹ ایں، کلاس 12 ہم تربت یونیورسٹی ءَ، آ ہم ویلوگرے و پدا یوٹیوب چینل ہم چلانگا انت۔ و ایشی ہمراہی ءَ ریڈیو پاکستان تربت ءَ ایز اے کمپیئر ہوسٹ وتی ہزمتاں پیلو کنگا انت۔ تو ما اے دوئیناں گیشیں جست کنیں۔ بندات ءَ فاطمہ تئی نیمگ ءَ رویں کہ انوں تئی وانگ ءِ ٹائم ایں و تو پدا سوشل میڈیا ہم کارمرز کنگا ئے، انسانی حق ءِ حوالہ بہ بی یا کہ سماجی کارانی حوالہ تو ہوار ئے گوں، تو اشاں چون بیلنس کنے و یکے اے نیمگا آہگ ءِ تئی سکین چون بوتا؟ درستاں چہ پیش کہ منی یونیورسٹی ساتھ ساتھ سوشل میڈیا ہم ہمے حساب ءَ برابر کنیں کہ ہر چیزے یک وتی وہدے استی نا۔ گڑا وہدے کہ ما یونیورسٹی ءَ رواں، گڑا یونیورسٹی ءَ چہ واپس کہ کاہاں، ویکینڈز کہ باں، گڑا ما سوچاں وتی ہما ایکٹیویٹیزاں کہ کجام کجام ایکٹیویٹیز مارا کنگی ایں ویکینڈ ءَ۔ گڑا ما ہما حساب ءَ اشاں ٹاہیناں۔ اور باقی رجحان منی ہمے حساب ءَ بوتا کہ ما وہدے کہ سوشل میڈیا چارتا، ما انفلوئنس بوتگوں، بازیں بلوچ زالبول ہستاں کہ آ سوشل میڈیا ہستاں، گڑا ما ہماناں چارتا، گڑا من بھی اے چیز جیڑتا کہ من بھی اشی توکا بیائیں و کار بکنیں کہ انویں دور ءَ، انویں زمانگ ءَ یک شریں ٹولے یا یک شریں اسکلز مردمانی کرا ہستاں، تھرو سوشل میڈیا پیش دارگا انت، گڑا ما بھی ہمے حسابا وتی کارا اگہ بکناں سوشل میڈیا چی، گڑا مئے چاگرد کمو دیمروی کت کاں اے حسابا۔ باز جوان۔ لازم، شرپدار اشکنوک و چاروکاں، سوشل میڈیا و انٹرنیٹ ءِ اہمیت و ارزشت ءَ کس پراموش ڈالچار کت نہ کن، تو آئی ارزشت زیادہ ایں۔ تو آئی استعمال یا کارمرزی ہم یک سوالیہ نشانے یا کہ جستے کہ بھئی مردم آئی ءَ چے پیم کارمرز کنگا۔ تو بلیسنگے است ایں سائنس ءِ برکت ءَ کہ مردم آسانی ءَ گوں تیوگیں دنیا ءَ ہوار ایں گوں، یا وتی کنٹینٹ و مواداں دنیا ءَ سر کنگ ءِ جہد ءَ کن، یا وتی سماج، وتی معاشرہ، وتی لبزانک، وتی زبان، وتی کلچر ءِ پروموشن ءَ کن تھرو سوشل میڈیا و انٹرنیٹ ءِ ذریعہ، و اے دگہ دنیا ہم گندی پہ سوشل میڈیا و انٹرنیٹ ءَ۔ تو اے جوانیں چیزاں، بلے ایشی کارمرزی پہ وہد، پہ ٹائم کنگی، پہ وہد کنگی، زندگی اے دگہ معاملات کہ ہستاں کہ المی ذمہ واری و کار ہستاں، آہاں ہم وہد دیگی و سوشل میڈیا ہم کار کنی۔ و مرچاں ہر کسا وتی حسابا یک قسم ءِ چوشنت حقی رستہ یا کہ یک موقعے رستہ کہ آ وتی کاراں دیما بیار، مارکیٹنگ کت بکا، دنیا پیش بداری۔ تو لازم ایشی فائدہ وتی جاگہ باز ایں۔ مردم ایشی اے نہ گوشن کہ آئی فائدہ نیست۔ نوں شرط اش کہ آئی کارمرزی و استعمال چہ وڑا بوت کن، تو اے بابت ما گیشیں جست کنیں۔ جی یاسمین، تو ماشاءاللہ وت کمپیئرنگ ہم کنگا، ہوسٹنگ کنگا، یوٹیوب چینل تو شما اولی تربت حسابا پچ کتا، اے گپا تو بجا و یوٹیوب وتی تئی مواد و کنٹینٹ چی سرا ہاں، تو اے وتی کارانی بابت ہمیں شرپداراں سرپدی دے۔ جی ہو۔ درستاں چہ پیش وتی چاروکاں ما دل ءِ جہلانکاں وش اتک گوشاں، ہرچی کہ وہدی مارا دلگوش ایں۔ اور آیاں من سرپدی دئیگ لوٹاں کہ منی تعلق جو استے کہ تربت ءَ چہ کیچ ءَ، درستاں چہ پیش من ہمے گوشگ لوٹاں کہ من یک کسانیں یوٹیوبرے آں، مزاں کہ ولاگ جوڑ کناں، جیسے کہ مئے کرا کسانیں کسانیں جیڑہ بہ باں یا پھر مئے کرا جو استیں کہ دگہ مطلب ٹیلنٹ بہ باں، ہنر بہ باں، بلوچانی راج ءِ توکا ہمشاں ما دیما کاراں۔ منی کوشش اے بی کہ ہما مردم شریں کارے کنگ ءَ ایں، آئی ءَ ما وتی ویڈیوزانی ذریعہ دیما بیاراں۔ جی۔ اور جی گیشتر منی جہد اور منی شوق منی ریڈیو ءِ نیمگ ءَ کہ من یک آر جے آں اور من مطلب کہ الگ الگ مختلف ٹاپکانی سرا وتی پروگرام ءَ ہبر کناں اور گوشداروک پل مکران ءَ چہ مئے کرا کجام بھی علاقہ بہ بی، مارا دلگوش کناں اور ما ہوار قوم مئے سجیں یک جاگہ ما ہبر کنیں اور شریں شریں چیز مردماں سوج دئیں اور یک دومی ءَ چہ سکیں۔ جی، باز جوان۔ تو وتی کنٹینٹ ءِ حوالہ بوش کہ تو کنٹینٹ تئی چی آں گیشتر مواد تو؟ کنٹینٹ منی گیشتر اشاں کہ درستاں چہ پیش بندات من اے چیزا کتگا کہ بلوچستان ءِ کجام بھی جاگہ بہ باں، آیاں ما چاروکاں پیش بداریں کہ چوشیں چوشیں جاگہ ہند و دمگ مئے نیمگا استیں۔ پدا من جہد کو کہ من جو استی کہ وتی جندے ٹیلنٹ ءَ ظاہر بکناں نا۔ جی۔ اولی سرا کہ من بندات کو، من چارت کہ منی چاگرد ءَ منی وڑیں دگہ بازیں ہم ہستیں کہ آ مئے چاگرد و دنیا بایدیں آیاں بزانتیں کہ آیانی توکا چونیں ہنر ہستیں۔ جی۔ گڑا من بندات ءَ چہ جو استی کہ لہتی مئے کرا آرٹسٹ ہستاں، ہنرمندیں مردم ہستاں، جیسے کہ مئے کرا ارشاد عارف بی بی، سر ارشاد عارف کہ بلڈ ڈونیشن جو استی کہ آئی ءَ کیمپ وہدے جاں اودا گڑا من جہد کو کہ آئی ءِ انٹرویو بزیراں اور آئی ءِ کسانیں چکاں کہ اے تھیلیسمیا ءِ مریضاں، اشانی علاج ءَ کنگا ایں۔ جی۔ گڑا من بندات ءَ اے پروموٹ کو، اشانی یک ویڈیو زو کہ چوں اے ہر ماہ ءَ ہون ءِ ضرورت اشاں بی۔ جی۔ دومی ایشی کہ من چارت کہ مئے چاگرد ءِ توکا دگہ کجام ٹیلنٹ ہستاں، آیانی دیمروی المی انت۔ گڑا من جہد کو کہ احمد ابن سکینہ، شما بلکیں مئے چاروکاں اشکتا، جوانیں یک بلوچ کلچر ءِ توکا ڈانس کنتی، مطلب کلاسیکل ڈانس کنتی۔ گڑا من بندات ءَ آئی ءِ جو استی کہ ٹیلنٹ دیما آرت کہ مئے چاگرد ءِ توکا چوشیں مرد ہم ہستیں کہ آیاں ناچ کنگے، ڈانس کنگے ہنر ہستیں۔ جی۔ گڑا ایشی ءَ چہ پد انچو کہ کے پی خلیل انی دنیا ءِ توکا جو مشہوریں نامداریں گشندہ ءَ پجارگ بیتیں۔ وہدے کہ من آئی ءَ گوں ملتاں، من ءَ باز وشی بیت، من لوٹے کہ آئی ءِ ٹیلنٹ ءَ بھی من دیما بیاراں۔ آئی ءَ مئے سپورٹ ءِ ضرورت نہ ایں، ہاں۔ بلے من جہد کو کہ آئی ءَ من دیما بیاراں۔ ہما وہدی کہ آ وقتا دیما نہ شتگا۔ ہاں۔ اور من ءَ باز وشی بی کہ ما وتی راج ءَ گندیں انچو آہستہ آہستہ دیمروی کنانا۔ باز جوان۔ منت وار۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، لازم راج ءِ، قوم ءِ، علاقہ ءِ، چاگرد ءِ دیمروی ءِ واستہ ہر کسی وتی ذمہ واری استاں، ہر کس ہرچی کت کن ہما کارا بکن۔ تو لازم اے ہم یک ذمہ داری ہے، وتی سماج، وتی معاشرہ ءِ چیزاں دنیا پیش دارا یا ٹیلنٹ ءَ یا ہما ورناہانی کاراں۔ تو اے ہم یک مزنیں ذمہ واری استیں، پرچہ کہ بلوچستان ہر حسابا گنج ایں، مال و دولت ءِ حوالہ ءَ و انسانی ٹیلنٹ ءِ حوالہ ءَ۔ تو اے ٹیلنٹ ءَ پدر کنگ، ظاہر کنگ، تو لازم اے یک بلیسنگ اے۔ سائنس ءِ نیمگا من پدا گوشاں رستہ کہ انٹرنیٹ ءِ ذریعہ تو دنیا گوں ہوار ءَ گوں ہمگرنچ ءَ گوں، تو اے ہواری چہ فائدہ چست کنگی، وتی چیز دیما آرگی آں، و یکیں موبائل ءِ ذریعہ باں، مطلب دگہ چوشیں مزنیں دگہ زر ءِ ہرچ نہ بی، بلکہ انٹرنیٹ مرچی ہر لوگ ءِ توکا استیں، ہر جاگہ ہر کسی وسا استیں۔ تو باید مردم اے چیزاں فائدہ چست بکن، وتی سماج، وتی معاشرہ، وتی زبان، وتی علاقہ، وتی دمگ، منظر کشی بکن، اے دراہیں چیزاں پدر و ظاہر بکن، دنیا پیش بداری۔ ہمے وڑا اے دوئیں جنک ہم کار کنگا انت، تو باید اے ہمے وڑا اے دگہ جنک باں یا بچک باں، باید انٹرنیٹ، سوشل میڈیا ءَ جوانی ءَ کارمرز بکناں، وتی سماج ءِ توکا، وتی معاشرہ ءِ توکا بدلی بیاراں و تبدیلی بیاراں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ جی فاطمہ، انچو کہ انٹرنیٹ ءِ حوالہ گپ بوگا ایں تو سوشل میڈیا ءِ حوالہ تو پدا سماجی کارانی توکا ہوار ءَ گوں۔ تو چی شے مئے معاشرہ ءِ توکا، مئے چاگرد ءِ توکا اے کارانی چچو ضرورت است؟ پرچہ کہ باز مردم ایشاں دلگوش نہ داں۔ حالانکہ ما ساری ءَ گوشت کہ مئے کرا ہر وڑیں ٹیلنٹ است یا مئے وڑ ہر وڑیں جیڑہ ہست کہ آ دیما آرگ کرزاں یا دیما آرگی آں۔ تو اے بابت ءَ مارا سرپد۔ مئے سماج ءِ توکا، مئے سوسائٹی ءِ توکا کہ ما بچاریں، اے وڑیں مردم، ٹیلنٹڈ مردم سک باز ہستیں۔ جی۔ اور آہانی دیما آرگ سک زیادہ ضرورت ہیں ہم۔ اور سوشل میڈیا یک انچیں ٹول ہے، یک انچیں ما راہ میڈیا ہے کہ ما اودا چی وتی مردم دیما آرت کت کناں، وتی ہما کہ مئے بلوچستان ءِ جاگہ بہ باں یا بلوچستان کجام ٹیلنٹ بہ بی، آ دیما آرت کت کن۔ انو کہ دنیا ءَ اگاں ما بچاریں، دنیا ءِ توکا مردم دیما آہگا ہاں، اگاں مردم آناں گندگا ہاں، ہرچ وڑیں اسکل کہ ما گندگا ہم، اے درو سوشل میڈیا وجہ چہ پاسیبل ہیں۔ ہاں۔ اے انچیں کہ ما، مطلب، گلوبل ویلیج، مطلب، یک پورے، یک ویلیج توکا تیوگیں دنیا نشتہ، ہمے حساب ہے نا۔ نو منی خیال ءَ سوشل میڈیا سک باز ضروری ہیں انو دورا اگاں تو دیمروی کنگ لوٹے، پرچا کہ انو اگر من بہ بی یا یاسمین بہ بی، ما اگاں اے حد ءَ اگاں انو مردم مارا زاناں یا مئے وجہ چہ لہتیں انچیں چیزاں یا تربت بہ بی یا باقی علاقہ بہ باں، ایشانی مردماں یا تو ایشانی ایکٹیویٹیزاں یا سوشل ایکٹیوسٹاں ایشاں مردم اگاں زاناں، آ درو منی خیال ءَ سوشل میڈیا بدولت ہیں کہ مردم زاناں۔ پرچا کہ سوشل میڈیا مارا کنیکٹ کن یکے دومی ءَ چہ نا۔ ہاں۔ نو سوشل میڈیا منی خیال ءَ یوز کنگ مئے یوتھانی واسطہ یا کہ ہما مردم کہ آ کار کنگا ہاں، آہانی واسطہ سک زیادہ ضروری ہیں۔ پرچا کہ تئی کار ہم انویں دور ءَ مردم انٹرپرینورشپ بھی سوشل میڈیا تھرو کنگا ہیں، کار ہم کنگا ہیں، ارننگ ہم کنگا ہیں، کمائنگا ہم وتی لوگانی واسطہ۔ گڑا منی خیال ءَ اے مئے واسطہ زیادہ ضروری ہیں کہ ما سوشل میڈیا ءِ نیمگا مئے رجحان بہ بی۔ زیادہ۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، سوشل میڈیا و انٹرنیٹ ءِ ارزشت و کارمرزی ءِ بابت ءَ ما مجلس کنگا ایں کہ دو وی لاگر یا دو یوٹیوب چینل جوڑ کنوک آں، تو اے بابت ءَ ما آہاں گپ جنیں۔ شرپداراں، انچو کہ مجلس دیما روان انت کہ باید ما ایشی کارمرزی ءَ گوں جوانیں اندازے بکنیں۔ وتی زبان ءِ کلچر کہ مئے بلوچی زبان ءِ حوالہ اگاں چارگ بیت تو مئے مردمانی، کماشانی سینگا ایں، تو آودا چہ سینگا کشگ و تواربند ءِ دروشم ءَ یا ویڈیو ءِ دروشم ءَ دنیا ءَ سر کنگی آں۔ تو ضرور موبائل ذریعہ تو آہاں ریکارڈ کت کنے آسانی ءَ، توار ہم ریکارڈ کت کنے، تو عکس ہم ریکارڈ کت کنے، ویڈیو ٹیپ کنے۔ یک فون مرچاں کے بولنا ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم سلام، کس طرح مئے برات، چے حال ایں؟ دراہ باڑ جوڑیں؟ جی، خیر مہر۔ جی، مقیم شہزاد، وش اتکے چا ڈیرہ غازی خان ءَ، تئی منتوار کہ تو مدام مئے دیوان ءَ ہوار بئے۔ جی واجہ۔ تئی باز باز مہربانی ایں، اللہ پاک ترا سلامت رکھات۔ وعلیکم سلام۔ مئے تو خیر ہو، مئے گوہارا نشتگ ایں، سلام پہ بے۔ شمارا سلام اور کنگ۔ وعلیکم السلام۔ اور ما ترا تئی ٹاپک حوالے ءَ جانور کراں۔ جی، جی۔ کہ سوشل میڈیا ایں، یعنی کہ ذرائع ابلاغ ءِ اہمیت باز زیات است ایں۔ ہاں۔ یعنی کہ ذرائع ابلاغ ءِ بدولت ءَ دنیا بالکل گلوبل ویلیج ءِ شکل اختیار کن۔ جی۔ یعنی یہ ضروری ہے، اگر یعنی کہ سوشل میڈیا ءَ تو گوشے نا کہ بھئی تئی، ما فار ایگزامپل ترا اے مثال دیاں کہ بھئی، یعنی کہ صرف اے موبائل ایں۔ جی۔ مقیم شہزاد نشتغ ایں ڈیرہ غازی خان ءَ اور تو کوئٹہ نشتغ ایں۔ جی۔ تقریباً 800 کلومیٹر ایں یا 1000 کلومیٹر ایں۔ جی۔ فاصلہ ایں۔ یعنی کہ آئی اہمیت باز زیادہ ایں اور ہر یعنی کہ انٹرنیٹ ایں یا ذرائع ابلاغ ایں اور آئی وجہ ایں کہ بھئی یک اگر بھئی یعنی اگر انسان پازیٹیو سوچ ایں۔ جی۔ اور دومی نیگیٹیو سوچ ایں، یعنی کہ ہر چاہے برائی است ایں اور بالکل آئی فوائد باز زیادہ است ایں۔ یعنی کہ صرف اے نہیں کہ بھئی سوشل میڈیا، اگر تو بلوچی کلچر یا ثقافت خبرہ کنغے یا آئی باروا کوئی تو یعنی کہ کلچر پروگرام ایں یا بلوچی ثقافت ایں، تو آئی ہچ مسئلہ نہیں۔ بالکل۔ اللہ پاک ترا سلامت رکھت، ما تئی زیات ٹائم ویسٹ نہ کھناں۔ اور ماشاءاللہ تئی وش پروگرام ایں، ما تئی پروگرام ءَ شوق ءَ گنداں۔ تئی باز باز مہربانی۔ السلام علیکم۔ جی مقیم شہزاد، تئی مہربانی، منتوار کہ تو چہ دور جنوبی پنجاب، زرباری پنجاب ءَ فون کنے و مئے مراگش ءَ ہوار بے۔ تئی گوں زبان ءَ گوں ما یا اے مراگش ءَ اے مہر، ما مدام تئی کال ءِ فون ءِ وداریگ ایں۔ منتوار۔ جی شرپداراں، سوشل میڈیا ءِ ارزشت ءُ کارمرزی ءِ بابت ءَ گپ ءَ اتیں۔ ارزشت ءَ منی الان کس ءَ بے حال کت نہ کن۔ سائنسی ترقی انسان ءِ آسودگی ءِ خاطرا ایں، انسان ءِ فائدہ ءِ خاطرا ایں، بلے شرط اش انت کہ ہما قوم یا ہما مردم آئی ءَ چہ پیم کارمرز کن تو لازم آئی توکا انٹرٹینمنٹ یا وشی و شادکامی زیادہ ایں۔ سوت ءِ دروشم ءَ بی یا ڈرامہ و دگہ انٹرٹینمنٹ ءِ اے دگہ چیزاں دروشم ءَ بی تو آئی ءَ مردم وتی وھد ءَ زیان کن۔ مئے چاگرد توکا ایشی کارمرزی منی الم گیشاں چہ گیش یا منی الم جوانیں کارمرزی بوگا نہ بنسبت مقابلہ بکنے پہ شریں نہ۔ انچو کہ اے دوئیں شریں کار کنگا ہاں، جنک کہ نشتگ مئے پروگرام آ یوٹیوب جوڑ کتا، وتی سماج، وتی معاشرے عکاسی کناں۔ بلے بایدیں کہ گیشاں چہ گیش مردماں اے چیز رستا، دست کپتا، موبائل دروشم ءَ، تو آئی ءَ بایدیں کارمرزی ءَ جوانیں اندازے ءَ بکناں تاکہ پہ وتا یا پہ دگراں فائدگی بدیاں۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی ایں۔ جی یاسمین، تو وت ہم کارمرز کنگ ءَ جوانیں اندازے ءَ، بلے تو وتی دزگوار یا وتی چاگرد ءِ توکا چہ وڑ موبائل، سوشل میڈیا استعمال ءَ گندگ ءَ ئے کہ آخر شر کارمرز بوگا ایں یا چچو پیسد وتی رف اندازہ جتو کنے؟ اور چہ وڑیں مئے پروگرام مقصد ہوں یک اویئرنیس و سرپدی۔ جی۔ جی۔ جی، اگاں ما بچاریں، مئے چاگرد ءِ توکا انیگی ہما بچاریں تو جوانیں وڑیا مردم کارمرز کنگا آں، مئے کرا زالبول ہستاں، لوگا نشتگاں، زر کمائینگا آں۔ انی بازیں جو استی کہ تبدیلی اتکا، پرچا کہ وہدے کہ تعلیم بڑی آستہ آستہ مردمانی توکا زانت کئیت۔ انچو کہ ما بچاریں انٹرنیٹ ءَ چہ، نیٹ ءَ چہ مئے وتی بلوچ زالبولاں، اے کہ مئے دستکاری ءَ، مئے پوشاکاں، اشاں چینل جوڑ کتا کہ چی حساب ءَ شما دستکاری کت کنے اور کجام دوچ کجام حساب ءَ دوچگ بیتیں۔ اور ایشی ذریعہ ءَ چہ اشیں کہ مئے کلچر بھی دیما روتیں، مئے دود ربیدگ ءَ بھی مردم سرپد باں۔ دومی اشیں کہ مردم ادا چہ سکی بھی اور اشیں کہ کمائینی بھی آ مردم کہ ہمائی چینل ءَ۔ ما اشیں کہ اے چیزا بچاریں، مئے چاگرد ءِ توکا مئے زالبولاں، اگاں مئے دگہ مردیناں، ما بچاریں اے گڑا گیشتر ہمے چیئے شکاراں کہ نوکری نیستیں، اے چیز نیستیں، بلے ما بچاریں انی سوشل میڈیا، اے آئی اتکا، اے سکیں یک بلائیں ٹولے کہ ایشی ذریعہ چہ آ کمائی بھی کت کننت اور ساتھ ساتھ وتی جو ہنراں، وتی اسکلاں، وتی شوقاں اودا پیش داشت کت کننت۔ پرچا کہ سوشل میڈیا یک انچیں اوپننگ پلیٹ فارمے کہ تو اودا کجام بھی جیڑہ بہ بی تئی کرا یا پھر تئی ہنرے بہ بی تو آئیا دیما برت کت کنے، پرچا کہ اودا سجی دنیا نندوکیں اور چاروکیں۔ نی آ کجام وڑا تو جوڑ کنے کہ سوسائٹی جو استے کہ ترا اودا مطلب انٹرنیٹ سوسائٹی چی حسابا تئی کارکردگی بگندیتیں۔ اور نی ہما حسابا تئی ہنر بھی، ہما حسابا تو بے تئی کارکردگی بھی، ہما حسابا چہ تو دیمروی کنے۔ باز جوان۔ تو لازمی ہمے وڑا گپ بوگا سوشل میڈیا و انٹرنیٹ ارزشت ءِ حوالہ، تو لازم اے کارمرزی ءِ بابت ءَ مارا جیڑگ لوٹی، خاص کر کسانیں گونڈو، میچور نہ، آئی ءِ کارمرزی ءَ ہاں وڑ نہ زاناں، یا وتی وانگ یا ہوم ورک ءَ وڑا ٹائم وقت دات نہ کناں، تو لوگا زیادہ کارمرزی بوتیں، پرچہ کہ ایشی توکا ایڈکٹ استیں، یک نشہ تو استیں۔ اے نشہ چارگ ءَ ویڈیو ءَ تئی وقت زیات بیت، وتی وقت ءَ منیج کت نہ کنے، ٹائم زور نہ کنے۔ زالبول ہم زیادہ چاراں تو لازم وتی لوگ ءِ ایدگہ ذمہ واری ہم پورا کت نہ کناں۔ تو دنیا ءِ توکا ہر چیز ءِ شری و بدی ہستاں۔ و پدا آئی ءِ کارمرزی یک اہمیں چیزے کہ تو آئی ءَ چے وڑ کارمرز کنے۔ باید یک بلیسنگ تو بلیسنگ ءَ بعد و بعد مردم یک نعمت ءِ دروشم ءَ آئی ءَ کارمرز بکن، دنیا ءِ علم و زانگاں بکن، ہر جاگہ تئی یونیورسٹیانی توکا لیکچر ہستاں، بلائیں دانشور و زانتکاریں یا پروفیسر آہانی گپاں گوش بداراں، یا سائیکٹرسٹ ہستاں، آہانی نفسیاتی حوالہ ءَ مسئلہ و جیڑہ ہستاں۔ تو مطلب پورے دنیا ءِ تو یکیں موبائل ءِ تہا تئی دنیا ءِ درائیں مطلب یونیورسٹی ہستاں، تعلیمی ادارہ ہستاں۔ و ہمے وڑا تو وتی چیزاں دنیا ءَ پیش دارا لوٹے۔ یا یوٹیوب ءِ ذریعہ، یا ٹویٹر ءِ ذریعہ، یا تو فیس بک ءَ، یا کجام بھی یا ایپ ءِ ذریعہ تو دنیا پیش دار لوٹے، ہم آسانی ءَ گوں تو آہاں اپلوڈ کت کنے، آہاں دنیا پیش داشت کنے۔ تو باید شرط اش انت کہ انسان وتی ٹائم ءَ منیج بکن اور چیزاں جوانیں کارمرزی بکن، تو اے الما چارگ کپی۔ جی، فاطمہ، تو چے سرپد بے کہ ایشی کارمرزی بابت ءَ باز بوگا ہیں، بلے بدیں کارمرزی اگاں کسے کنگا ہیں یا گونڈوے نزانگا ہیں تو آئی نقصان تئی خیال ءَ چے بوت کناں؟ ما لہتیں گپ من جا، لہتیں گپ تو وت بجا۔ جی۔ سوشل میڈیا یک انچیں، مطلب الگورتھم یک چیزے ءَ گوشاں نا، سوشل میڈیا توکا۔ گڑا آئی توکا تئی بازیں چپ و چاگرد ءِ ہما کہ ایکٹیویٹیاں کاراں، آ تئی سرا افیکٹ کناں۔ نوں جیسا کہ اگاں ما، منی لوکیشن ہرچ جاگہ ہیں، آودے مردم ہرچ وڑیں کانٹینٹ چاراں، آ منی سرا افیکٹ کنتے۔ پرچا کہ منی ہما نیٹ پدا یا تو ہما آئی پی ہستیں، آ ہما چیزا چے ریکارڈ بیتیں اور منا بھی ہما وڑیں چیز پیش داری۔ پرچا کہ آئی ءَ را انچو لگی کہ ای مردم بھی ای چیزے توکا انٹرسٹڈ بھی۔ ہمے حسابا کہ کسانیں گونڈواں بلے کہ آ ای چیزاں وت مطلب سرچ نہ کناں یا انچیں فضولیں چیزاں کہ سوشل میڈیا مطلب ہرچ وڑیں کانٹینٹ ہستیں۔ نوں آ انچیں چیزاں کہ گونڈو بلکیں وت سرچ نہ کن، بلے آئی دیما